دوستو، میں ہاں محمد عاقب تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی میں۔ دوستو، میں امید کریندا تساں سارے خیر خیریت نال ہوسو تے ٹھیک ٹھاک ہوسو۔ تے بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ شروع کریندے پئے۔ اڄ جمعہ دا ݙینہوار ہے، جمعہ مبارک ہے، تے درود شریف پڑھسوں چا۔ درود شریف پڑھ گھدی سے تے ہݨ جلسوں انشاءاللہ پرندے کھاوݨ پیوݨ ݙیوں چا۔ میں جلسوں جمعہ نماز پڑھݨ۔ اڄ تساں پنچر دا رزلٹ وی ݙکھیندا چا۔ پاݨی چنڳا زبردست گرم تھی، کیونکہ موسم برابر تھی ڳیا نا۔ اتھے چوہے کریں۔ ہݨ ݙیکھو دوستو، انشاءاللہ صرف دیسی مٹھواں تے بچیاں دی دیر ہے، ولا انشاءاللہ ایویں صفائی کریسوں زبردست کر کے۔ ماشاءاللہ کیج دی تھوڑی سیٹنگ کرݨی ہے، اے وی کریسوں۔ ٹھیک ہے، انہاں دا پاݨی پیا تاں ہے، ضرورت نہ ہوسی گھتݨ دی، تازہ پاݨی گھت ݙیو انہاں کوں۔ ٻہوں زیادہ گندگی مچی پئی ہے، اوکے، تے ایویں صفائی منگدی، ساری صفائی منگدے۔ تاں ہݨ پاݨی، اوش، میں پاݨی گھت ݙیواں نا۔ بس انشاءاللہ صفائی کریسوں، صرف بچے آ ونڄن۔ بچے، اے ݙیکھو مادی کوں ݙیکھو، ماشاءاللہ ٻاہر ٻیٹھی ہے، ݙیکھو اے اندر وڑ ڳئی۔ تاں انہاں کوں داݨا سٹ ݙیوں پنچاں کوں۔ اڄ تاں سارا سٹݨا پوسی، کیونکہ اتنا خاص ہے کونی۔ میں کوں کھول گھناں، ہک منٹ۔ کھل جا، کھل جا۔ اے اینکوں ایویں نپ کے، اڄ اتنا تھوڑا پئے۔ اے سارا اتنی سٹ ݙیوں، بس آپے کھاسن بس۔ اے ݙیکھو۔ کچرا، کچرا، سارا کچرا، کچرا۔ اے ݙیکھو، سارا کچرا، کچرا، کچرا۔ صفائی تھی ویسی نا، وت سوہݨا تھی ویسی۔ صرف بچیاں دی دیر ہے، ڈسٹرب نہ تھی ونڄ۔ پاݨی کتھے ڳئے چا؟ اے پاݨی پئے، پاݨی کوں چاندے چا میں۔ انہاں کوں ݙیکھو اے دوستو، ماشاءاللہ، اے ہک اس ݙر تساں کوں ݙکھائی، مر ڳئی۔ اوں ݙینہوار، تقریباً کوئی ݙینہوار ݙو پہلے دی ڳالھ ہے۔ ان کوں صفا کروں سی چا، تھوڑی جندی کیویں ہتھ مار کے۔ لا وی نہیں صفا تھی، تھوڑا ٻیا پاݨی گھتیسوں چا۔ اے ݙیکھو، ہک منٹ، ان کوں تھوڑی جیہی کچرا ہا پیا، میں کھنے کچرا ہا پیا۔ اے ہک منٹ، ہک ہتھ نال ٻہوں اوکھا تھیندے۔ اے ݙیکھو، صفا کریندا پیاں کوں۔ اے سارے پھوکا مار کے سارے چھلکے دے پیچھے جتنے ہوندے ٻیر لڳے ہوئے۔ ساری موبائل دی سکرین خراب تھی ڳئی۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا، ہݨ ٻیا سٹ ݙیسوں۔ ہݨ میں تہاکوں ݙکھاواں چا فنچاں دے انڈے دی کیا صورت حال ہے۔ اتھاں کوئی مادی، مادی ایندی تاں کونی، تے اینکوں ݙیکھوں چا ہک منٹ، ایں باکس کوں ݙیکھدے، ݙیکھݨ ایندی کیا صورت حال ہے۔ ایندی تاں میکوں لڳدا ایویں شاید انڈے خراب ہوون۔ اینکوں اتھاں رکھیسوں چا ہیٹھ۔ تے اے ݙیکھو، ایندی چ ہݨ اکثر انڈے خراب تھئے پئے ہوسن، کیونکہ اے سارا کچرے چاندن، اے ٻہوں زیادہ ٹائم دے پئے ہن۔ اے کجھ نویں وی ہن، اے ݙیکھو، اے کجھ نویں وی ہن تے کجھ پراݨے وی ہن، تے ایں واسطے اے ݙیکھو، اے اپݨی جاہ تے۔ اے کوئی فی الحال اتھاں کوں اتے کھڑیسوں سہی، لیکن کوئی سیٹنگ تھی ونڄے۔ اے ایں باکس کوں وی ݙیکھوں چا۔ پرلا تاں ٻدھا کھڑا، او نظر نہ آسی۔ ہک منٹ، اینکوں وی ݙیکھ گھنوں۔ اے ایندی پچھوں ݙیکھو، اے ترے انڈے پئے کہ چار انڈے پئے۔ اے ݙیکھو، اے ترے کہ چار انڈے پئے ایندے وچ وی۔ اے ڈنڈا وی نکتا کھڑا ہے۔ اے ڈٹھا نہ ونڄے، خیر نال، خیر نال، خیر۔ ہائے ہائے۔ تاں اینکوں لا گھدا سے، انہاں کوں پاݨی، داݨا پاݨی کر کے۔ ایں واسطے ویلے کیتے کیونکہ سیزن سٹارٹ ہے۔ تے خوامخواہ وت ولا نہ آندے نا۔ بس ولا انشاءاللہ کل سویرے والی نظر آسوں۔ نہیں، ہݨ سردیاں مکن، بس ہݨ پرندے وی آزاد ہوسن تے اساں وی سوکھے ہوسوں۔ سردیاں دے ٻہوں اوکھے تھیندے۔ میں پاݨی اتنا، ہک ولا اپݨی جاہ تے رکھاں چا۔ میں ٻاہر ماشاءاللہ چڑیاں داݨا سٹے سارے کھا ویندے۔ اے سارا کم کر گھدا سے۔ اے ہے دوستو میری اڄ دی ویڈیو۔ اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی، لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ اور ملسوں اڳلی ویڈیو انشاءاللہ۔ فی الحال اللہ حافظ۔